이런 건데. مرچی شنبه جنوریه 25 سال 2020 ای ریڈیوز رومبش بلوچی توارین بلوچستان دمگو جہانے گچینی حالانی پجی گا گلین گوجدارو کاندروت گشان درستان پیش رودرت کی بلوچستان حال بلوچستان بیگوائیں مردمانی درگتا بی این پی مہنگلو بلوچستان عوامی پارٹی میں آنا یک بہمانگی گروچی لے دیمات کگ آ گروچی لے شند کے باپ سروک لوٹنت مردم یلا کنگا پد آیانی دستا دائک بیوینت داہاما رسانک درو راج دیما ای گوشت وکنند کے مردمانی درکنگا آیانی کوشش گونند دومی اکتر مینگلے سروکیا بین پیا وتی سرجمے سیاست زور امیشی سرا داتک کے سالانی سال آزار جہاں بندے مردمانی یرا کنگے کوشش گون آئیے پارٹی نامہ بندوق بیبیت چپنجگور اند پرو ما سیادی دارو کے زپر زریب سینزدہ مائے بیگوائی پد یلا کنگ بیتگ بلیچا یلا کنگا اداری پد ایپ سی بونجلا لوٹائے نگو یکرندے پدا بیگوا کنگ بیتگ وائس پار بلوچ مسنگ پرسنز نیم گا زپر پدا بیگوائی گپ راست گشک بیتک وادی کے چا یلا بیگا پد بین پی اے کارگے سا گون بین پی اے راشونا آئیے اکسم شنگ بیتکند مردمانی گشکند کے ایک آر بین پی او باپ سروکانی وطمہ وطی اڑے سرا بیتک باپ سروک امی لوٹند کے بیگوائی مردمانی درگت وجنامی آیا برسید وادی کے بین پی مینگل لوٹ گائند کے اے ردا آوتی نامہ برز بکند پرو میں مردمان دوئیں سیاسی گلانی کرد گون ترندیا ایر جتکو گشتک کے باید نئیں دوئیں گل مردمانی اقبالانی جیڑے سرا وطی سیاستا بکنند پاکستانی لشکرہ دشتے دمک کاشا پا بیڑ برتگو لشکر کشی بر جائند لشکر لوگ لوگا پا ٹپول کنگائیں تو سرجمے بازارہ لشکر کارمند پادانی گردگائند دومی نیمگا تیرو بمگواری ردھم بر جائند انگ زانگ نبے گائند کچا کجام نیمگا تیر گواری کنگ بے گائند سنجاویہ دوشی شپا احسان دمڑے لوگ سرا ایف سی اے بیڑ برتگ چل لوگا مردم دزگیر کنگا پا لٹ داتگند ایف سی اے کار پدے بگیریا مروچی سنجاوی شارا دربندے زارشانی بیتگ زانگ بیبیت کے لیویز کارمندانی کوشا پد احسان دمڑا سنجاویہ چار در روچان بیتگیں زارشانی نندان کے سروکی کرتگد شال میکانگی دگا چوتا گیا گیس پور بیگا پد مردم بیرانو دگری بیسار بیتگ بلوچستانہ امک سال زمستانہ مردم چ گیس لیک بیگا مزنے کچیا میرن گستگی روچہ رسانت درا شنگ بیتگیں گزارشیا ایگا پدر کنگ بیتگ کے بلوچستانہ گیسانی تہا بودہیں کیمیکل مانگی جگ نبیتگ اگن گیس تہا بو تالان کنو کی کیمیکل مان مبیت مردما اوتا کے تہا گیس سمان ابیت اچائش مردم بیران ہم بوت کنت شالا نا ایمنی یہ درچ مدامگی رنگا بر جائند کروٹ آبادہ تیرگواری کنگو مردمی کشک بیتگ بلوچستان کاسب چٹنی سرکارا ٹا داتک کے آگوں وتی جند بجٹا بلوچستان 2500 کلو میٹر کچا دگ بندیت آئیے گشتک کے سرکار کوشش کنگائند کے گون دگانی بندگا راوتی تکا گیتری بیاریت بلوچستان دگ و شادگانی اون واری بر جائند جنوری ماہ دگ ویلام بیران بیتنے مردمانی کا 26 تک وستگ گستگی روچا اب آر سی ڈی شادگا ٹرک کو کوچی ڈکگا سیکس بیران و بازیں زدگ بیتگ کاسک چٹے بلوچستان پارلیمان جارچین قدوس بیزنجوا مزن وزیر بگیریا پر ریس و پریسا پارلیمان بون گپ داتک آئیے وتی گپا نتہا گوشتک کے سر وزیر جام کمال ہانا وتی درشانا نتہا منی کم منگہی کرتک پارلیمان جارچین بستارا منا اگبالو آجوی ہست کے وتی سیاسی سسا درہنگازی بکنا قدوس بیزنجوا درائن تک بلوچستان عوامی پارٹی اما پارلیمان در سیم باس دل گرانند اماروچا کے نوکن سرکاری جوڑ بیت سرجمے باپ یک چاد آئیوتی پیشی گیں دان کے دھمپار تک کہ مردمے اگا گلیا اللائنت مکنت آوستانا چون اللائنی آئیے ردا آئیے اشتما پیش سرکار مٹکن گے شاور چا پاکستان سینٹ چیئرمین وشل سرا ماٹو کرتگ چدو پیش قدوس بیزن جوا گشتک کے پا سرکار مٹکن گا آئیے دل جمی رنگیا پارلیمان باسکانی امپتی است پاکستان تحریک انصاف بلوچستان راشون بابر یوسف زی اگوشتک کے بلوچستان سرکار پا مردمانی سیتا جوہنی رنگیا کارائند
PTM آیه چې دور سام استری ام سنتین ماوتی پلا مرزیا برجادار بلوچستان بستوبندی ان کین پشینا چ پریشر ککر ترک گا سہ برات گوہر بیران او دو زدک بیتگ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان جارکشا ڈاکٹران دو جنام دے کے کارپت گنترون دیا ایر جتگ آئیے ہوتی درشانہ گوشتک کے سندے من پروویشنل اسپتالا لاتے پجارک نبیتی کے مردمان نادرو جائے چار گزارانی پرمان لپاشتگن او جتائیں تکو ٹراما سینٹر تہ مرگت کو شنگ کرتگنت ڈاکٹرانی کارانی تہا نارائیں رنگیا دزمانجنی کرتگ او زاہو بد داتگنت اگن کزدار زانش جا بند کنک بود ما زارشانی زرمبش تپاد کنی ای گپ نیشنل پارٹی راشون تائر بیزن جوا کزدار زانش جائے جیڑے سرا ما اسلام آبادا پاکستان سہنٹا جتگ آئی گشتک کے بلوچستان بنداتی زانش جا او جاندرائی شادر برجا نوزسدو ابتادا نیپ سرکارا جور کنک بیتگنت بلوچستان پولیس سے مستر محسن بٹا گشتک کے بلوچستان سرکار پا پولیس سے بودش تو توان گیش کنگا گچینی پوڑی دے گائیں بلوچستان پولیس سے نوک کنگا پولیس سپاہی گانی پجی گا سرنگانی ام پاکستانی لشکر امریکہ او چین کومک کا ایلکاری بہ گائیں کر کے انکین اچ اورم پرشتگین دگ دھنیگت شرکنگ نبی تگند ایک اب کر کے جتائیں گلانی انکینی راشونا کزدار احوالکاری ترہن تاہ گوشتگ گرانیو بیروزگاری بگیریا جماعت اسلامی چیر دستیا بلوچستان بنجائی شہر شاہ لہبید بازی شہران زارشانی روان کشک بیتگ ای روان کو زارشانی موچی لورالائی گوادر نوشکے شوب نصیر آباد جعفر آباد کوزدار اب بو بے لہا بیتگ چہبار شہرستانہ پہ آرامہ چی مردمہ چہ شانزدہ ازارہ گیش گیس بندگے کار بنا کنک بیتگ وستگین چار شمبیا ای درگتہ برجم داشتگی مراگشی تہا ڈی ہے اولس میترے کمک ڈی ہے بجٹ مراگش ٹاہنو کی سازمان سروک بنیاد دے مسکن انقلاب سروک بلوچستان و سیستان استاندار پجی کا بازی واقع دھاراں بار زورتگ ای گیس بنیاد مسکن انقلابی نیم کا جور کنک بہنت واق دارانی وشگن کہ ہمیں پیم اشت ازار تاوان بار پیتنی لوگ ہم شر کنک بہنت ای گیس سالی تہا جور کنک بہنت و اشانی سرا ہزار و اسد ملیار تومون ارچ بھی اورانی نوکترین درچا پد بلوچستان پنچ دمگانی راہ بند بھی تک دوشی شپا چک اورانی آر کنگا ای راہ بند بھی تک بلوچستان استانداریا نگے گن جاورانی چار گزار عباس علی ارجمندیا گن احوال کارنگ اب جنان گشتگ کہ مولم پجاری سازمان ردا شپ روچ گورتگن گیشتریں اور شست ملی لیٹر واش شارستان بھی تک چیش کوران آر کرتگو پنچ راہ کنروک جاش دلگان پارا پنوچ کتیچ دلگان زاکلو تو میل نادر را بند بھی تگند آئیے گو مردمہ دزبندی کرتک کے سپر و سوادا وطی نگاداریا بکنند آئیے درائن تک بلوچستان وطی زمین جاورو شائگانی انگیزا باز برا یکپارگی بازے نگی گیانی آماش بھی تک چشکے ڈوکال اور آرو دریا گرم بیگ واشا بیو کے نو کے اورانی درچا پیشگیری ردا انکینی واقدار ہم ساڑیو جاڑی کنگ بھی تگند رسانت دری بنشون ہم ہمیں گشگان کے دنیگت آرہاما چھے دمگان جیڑا گیشوار نہانت دنیگت چا اور اپد نادروائیاں نی ٹھومب گے آل نیست بلے میتگان کلو کنڈا آ پوچھتا تگو اگن کم میں ہم نادل گوشی کنگ بھی بیت اے دمگان نادروائی ٹھومبت کنند ذر آباد کے یک کشا وردی دمگے او دا آرا بازیں ڈگارانی زمین ریک روپتگنت المیت کے پدا زمین در روپگو ریک مان کنک بیبیت دن کشا وردی برجا بیمانیت بلوچستان و سیستانہ چار لکو ابتاد ازار اندی و دری چپن سالہ کستنے زاگ پولیو پہریزی ترمپ واری نگوی دوزاب زانش جا پیزشکی تک کمک ڈاکٹر سید مہدی تبا تبایا شمبے روچا گشتک کے امک سال بلوچستان و دوبارہ چکم پولیو پہریزی ترمپ واری نگوی ایردہ بنداتی باری گوستگیں سرجمی ابتگا برجاو مروچی آسر بیتگ نیچا پاکستان گچی نیحال پاکستان سروزیر عمران آنا ہندوستان کشمیر جاورانی سرا مدامی رنگا ایراد گرانا گشتک کہ ہندوستان جموں کشمیر سرا در استمانی و زورگری لیکوان من لگائیں تھے ٹیوٹرا شخصات کے وتی درشانہ آئیے گشتک کہ ای لیکو پدم کے تاہیر و ایمنیا چدرسا مسترین بیہارند آئیے وتی درشانہ نے پشتک
اشتاد لک کشمیری جو ہندوستان نندو کے مسلمان چدو پیش مودیے زور وشیں شون داتانی وڈالی بیگان چینتوں بترین کورونا وائرس جہان آدگے دیاں ہم سر بیان پاکستان شہر ملتانہ ہم انچے مردم نشتر نادرا جہا یک کرنے تکا نپادی کنک بھی تک آئیے نادرائی ٹپاسی کنک بیگان سرکاری بنشون ہمیں گوشگائند کے آیاں نادرائی تھا کورونا وائرس شکن بیگوائی مردمانی وکیل انعام الرحیم یلا کنک بھی تک انعام الرحیم پاکستانی تماندارم بنداتا دزگیر کنگا پت بیگوا کور تک بلے رندا چا پاکستانی دیمپانی وزارت نیمگا آمید گسک وشک بھی تک کہ انعام الرحیم آیاں دزگیر کور تک پاکستانی دیمپانی وزارتا گوستگی روچا ہم امی گوش تک کہ انعام الرحیم دری دیہانی چاری گن اگاں آئیے وکیل دیمپانی وزارتا آئیے لیپ ٹاپ پہ رمز و گزر نامہ گا بدنت انعام الرحیم یلا کنک بھی گڈ ڈاؤن اور گپ جنان انعام الرحیم گشتک کہ آپ بھی رہیں معیار بندی سراچست کنگ بھی تگا تو نی یلا دیکھ بھی تک پرچا کے پائیے زندانی کنگا واقداران کر رہا اچ رنگ منا نکنی امار انگا کے پاکستان کردوکار ساڑھا ایک بھی تگن باید پاکستان چگرے لسٹا در کنگ بوتی ایک اب پاکستان دری کارانی وزیر شاہ محمود قریشیا گون رسانک دری جہگی رنگوش تک کہ ماوتی سیاسی ذمہ واری اکشن پلانے سرا گام گیج اے ٹی ایپ پہ دیما ایئر کورتگن تو اے ٹی ایپ پہ مارا ساڑا تک اب اچ ہندوستانہ ارکس چمے کردا ایمنند بلے ہندوستان لوٹی مارا بلیک لسٹ نیم گا تیلانک پیدا آئیے اوست درشان کرتک کہ پیرسا پروری مایا بیو کے نیاد میں گام گے جانی پوچھ درا اے جیڑا سیاسی کنگ نبی انچوش کے لاتی ڈے کوشش کنگ آئند کے جیڑا سیاسی رنگے دہک بیویت اگن چوش بیویت گڑا ام پا پاکستانا وشی مست آگے سندھ مزن وزیر و بونجائی سرکار نیام مدام سندھ پولیس سے مستر ایر کنگے سرا جیڑا گیندک بیویت وہ انی ہم امی جیڑا ہے باپ اشتا سندھ مزن وزیر در رائن تک استان انچے سرہنگ لوٹیت کے لنشو مبیانت بلکہ استانا ایمنی و تاہیر برجدار رک بیویانت آئیے گشتک کے پولیسا استان ایمنی برجائیا سرانی دیمونی دا تک لاتے نابود سرنگانی دینا شان تاوان کرنگ نہ لوٹیں نقیب اللہ کوش کیس پنچ ڈودارانی پا مانزمانی یلا کنگے دزبندی رد کنگ بھی تک سرکاری وکیل گو عامر گسا گشتک کیشانی بگیر یا گواچن استنت پمش کا مانزمانی دزبندی رد کنک بے بیانت سیونا عدالتی کتتا گو جنین یا زورا کی دوہا پد ماتو بیتنگی دادگرے یک لک کلدار ملام پدا دہروچی مانزمان منک بھی تک مانسہ رہا ڈی این اے گزارش ہے ایک پدر بھی تک کے ڈودار کاری شمس الدین اگوں دا سالی چکیا جنسی زورا کی کرتگ میار 12 دسمبر 2019 گڈی روچاں بالادی کوستان ایک دینی دربر جائیے تھا گنچوک کا جنسی زورا کی کرتگ چوکے کہولا آئیے بگیریا پولیس دس بندی داتگ لاتے روچاں پر جمعیت علماء اسلام راشون مفتی کے پایت اللہ و محمد ابرار تنولیا ڈودار پولیس سے دستہ داتگ ایبر پختون کا انکین لکھی مروتا اشت مائی زہگے اور سندھ انکین سجا والا ام چکیے تھا پولیو وائرس گندک بتنند سال 2020 تا سندھا اے پولیو دومی نادرائن چائش پیش 22 جنوری ٹنڈو الایارا ام پولیو ورجتیں چوکے پجا رکھ بتنگ وستنگ سالہ سرجمے پاکستان نی بستو بندا 136 پولیو نادرائی یہ آماچ بیتنی چوک پجا رکھ بیتگ چائشن درسنگیش 96 احبر پختون کا سندھا 25 بلوچستان 11 و پنجاپا است نادرا پجا زانہ بیت کے پاکستان افغانستان و نائجیریا جہان اما ڈیہند کے دا پولیو وائرس دنگت زندگو استن واجے کے جہان گیشتنے ڈیہاں اے نادرائی کم کرے تگو نیستی ردائند پاکستان امبد ڈی ایرانہ وستگی 20 سالن کی پولیو اچ نادرا دیما نیت کر پاکستانی بندوبست چار استانانی سرکاری واقدارانی میانا نسیلی گیش بیان پنجاب بلوچستان پدنی ایبر پختون کا اہم نسیلیاں تیجار کرتگ و پاکستان تحریک انصاف جن دے باس کو تی سرکار اڈو بارگانت زانگ بیبیت کے ایوادی پاکستانی بستوبندہ پنجاب کو احبر پختون کا تحریک انصاف سرکار بلوچستانہ تحریک انصاف گم باپا یک جائنت و سندھا پیپلز پارٹی سرکار چوش ایوادی سرکار سہیں استانانی واقداری پادگان لرزک بنا کرتب ایبر پختون کا پارلیمان باس کو پاکستان تحریک انصاف راشون محمد علی ترکیہ وتی جند سرکار ڈوبار تک کہ حیبر پختون کا سرپچے رنگیہ گوچلی بہ گائیں تو مزن وزیر محمود آن برات سرکاری کارمندان جا پا جا کنگو واقداری دے گائیں آئیے پرویز کٹک کے گوستنگے سرکار ساڑا تکو ایردہ گوشتک کہ اما بوجی گے بکین کے شہر بھی تک ما بوجی گا سوار نویں پمشکہ گیترین کے جاور شرکنگ بے بینت لاہورا جنین آدمانی زانش جہا پارسی سیاسی زانش تو مہان استمانی سیادیے تکے نیمگا ایران و پاکستان سیادیانی سرا سہ روچی سسا ترانی مراگش برجمدار اگوی تک اے مراگشا ایرانی سفیر اگوش تک کہ ایران و پاکستان سیادی باز جوانند
سندھ استاندار عمران اسماعیل گوشتک کے دیہا آر تے ڈوکال انچون ہند کے پیش دارک بے گائن پاکستان چا زمین نہ جنو کے بلسٹک موشک غزنوی یہ چکاس جنی کرتک سرکاری بنشون ردا یہ چکاس سوب مند بھی تک پاکستانی بنجائی پٹپولی ترامگی جے صاحبر بردست نیمگا ایبر پختونخوا انکین شانگلہ کرپٹو کرنسی جوڑکن گو بہا کنو کانی یا کدگے پولتگو چپنجا پا سیادی دارو کے دو مردم دستگیر کرتگ کرپٹو کرنسی کاغذ یا دیگر رنگیہ نیس تنتیو کا نمبر انت کے مانگی شتنگ شماریاتی رنگیہ جوڑ کنک بینت او دنیگت اشانی باندھا تو کارمرت کنک درگتا مزنے وڑیا سرپدی نیس بلے جہاں نے تا بٹ کوائن چ نامداریں کرپٹو کرنسی ردا اوارنت ای کرپٹو کرنسی چ امریکی ڈالر اہم توان منترنت ای وادی یک بٹ کوائن نے اشتاد و سہ ہزار ڈالر نزدیک آئند بلے ایشی ارزش تے سرپت بہک چلس مرد میں وسا ڈاننت او نہ کہ کرنسی آدھے کرنسی یعنی پیما ارجا ارچ کنک بیت پمشکا گیتر ہمی بیت کے مردم وطا چا اے رنگیں کرنسی آنی زیر گا بے پاری زن نام گپتیں کرپٹو کرنسی اے قدق شانگلہ اے کوہی دمگان جوڑ کنگو چا پنجا پے شہر اوکاڑا آن لائن کارمرد کنک بیت تگ نیرویں اوگانستان او ایران نیمگا ایران آل رسانی تنجا ابر گزاری پارس چ امریکی واقدارانی نیمگا بند کنک بیتگ ایرانی سرکاری بنشونانی ردل آتے ایرانی بینکانی تنجا ام بند کنک بیتگند بلے آیانی ڈیہ تہے تنجائی ڈس پیشگی رنگا کار کنگا ہنت افغانستان ایمنسٹی انٹرنیشنل گشتک کے امریکہ و طالبان وتیگا پترانانی تا اے مسامبندیاں اہم اوار بکنند کے چدوئیں نیمگا جنگی رابندانی انانداری کنک بیت او بے سلائیں مردمانی سرا بالی بیڑ آسرینگ بہن ائی زور داتک کے بعد افغانستان دستگوشی مردمانی کوش سرجمیہ الاس کنک بیت او اچ دستگوشی مردم چ اچ نیمگا کشک مبیت افغانستان جاندرائی وزارت کورونا وائرس پیشگیری ردا چا میان استمانہ لوٹ کرتک چشکے افغانستان چین امسائگن پمشکا اے ردا چا کورونا دیما پیشگیری کارا آیا میان استمانی کمک پکارن افغانستان مہتر نوکترین پرمانی ردا افغانستان درسین زندانانی چار گزار یک جتا ہو برجم ترامگی جی دستہ دہگ بینت اے پرمان پوچھ درشن کے سرکار لوٹ گانت زندانانی چار گزار لشکری توانانی دستہ مبیت بلکہ اے ذمہ واری در لشکری واقداراں دہک بیت محمد اشرف غنی یہ گچنکاری بول کے یکمی کمک امراللہ صالح گشتک کے گن طالبان بھی تگنگا پتران باہد ڈے ہے جرگہ دیما ایر کنک بے بین جرگہ آیا رد کنس یا منیت اے امائی سرا بیت ویچ ڈنی ڈے گن طالبان بھائیو کے گا پترانا اوگانی یعنی جاگیری کرت نکن یا چوشیں گپی کے آئی سرا امپتی بیت آئی اچھا اوگانا مناری نگے واک نداریت حالانی گرسرا چا جہان الہتیں گچھی نیحال امریکہ منتک کے ماہرا کا آئینی لشکری بونجلے سرا 8 جنوری بیتے گئے ایران موشک بیڑا پد سی او چار سپاہی زدگ بیتگ اے ٹپ آئینی مجگ تہا بیتگن چائشاں 8 پد دارگو درمانہ امریکہ نو جرمنی او یکی کوئی تا دیم دیکھ بھی تک شانس دا سپاہی گانی عراق جن دا درمانو تیمار کنک بھی تک او چائے شان اب دا پداوتی کارانی سرا واتر بھی تک ترکیہ استان ایلا زہب ہے وکین زمین چندہ کم کم اجدہ کس بیران و مہاڑیاں تاوان رس تک ریکٹر اسکیلا زمین چندے زور شش ٹیک اشت پیت بند کنک بھی تک زمین چندے گرنک ایلازا استان سیوریس نامی کچھ گے وشک بھی تک امریکہ چوشین لاپوری جنینانی وتی ڈیہا آئے گے سرا بندش جتک کے آپا وتی چوکانی امریکی شہریتا پچلک بیگا امریکہ روانت امریکہ ڈیہ رابندانی ردا امریکہ ودی بیو کے ہمک زاگا امریکہ بنوکی شارمینین دی وستار رسید امریکہ کمک دری کارانی وزیر ایلس ویلز گشتک کے پاکستان سی پے کے ردا چینی سرمایہ گزاری کمک کے نہیں بلکہ وامانی رنگا پاکستان سرا باری آئیے اہم گشتک کے امریکہ پاکستان چوشین سرمایہ گزاری کنگا ساڑیند کے چاہیا مردما روزگار بے رسی تو باید امریکہ ہم پاکستان سرمایہ گزاری کنگے برابری بنیادہ مہودہ بیت چ چین شنگ بہو کے کورونا وائرس جہانا تالان بہ گئے چینا چیشیا چلو یک مردم بیران بھی تک چین پیشے گرودارا انگامی بنیادہ جتائیں نادرا جائے بندگ بہ گائیں ازار نپادی اے نادرا جا آیو کے داروچانی تہا ساڑی کنک بیت کورونا نادرائی ابے چ چینا پاکستان تائی لینڈ ویتنام زرباری کوریا تا
تایوان، فرانس، نیپال، امریکہ، آسٹریلیا و سنگاپور اہم گندگ بیتا گو. شما گوش دارگا ہے ریڈیو زرم بشا، ریڈیو زرم بش بلوچی ہفتگی چار روز شمبے دان چار شمبے ہا بلوچیا ریڈیو حال شنگ کند ابیت چیشیا زرم بش ڈیجیٹل روتا کے پجی گا بازی مراگش ہم شنگ بیتا ریڈیو مراگشانی تہا راج دیما دیرگن دفگال گارو بیگواہی مردمانی سرا مراگش مہرانی چراغ ہم ہواران کے وحد پوحد شنگ بان ابیت چیشان پن شمبے روچا دو مراگش ریڈیو نوشتان کو ندکار ہم شنگ باند ریڈیو نوشتاں کا احوال کار قاضی ریحان و دیگر نوشتکار اتی نوشتاں کنگو اتی تواراں پیش کنند او مراگش ندکار مہماندار آر پوپا بلوچی نوشتکارانی درگتا سرپدی شنگ کند شما میں مراگش و تواراں چا یوٹیوب زرمبش تند جا ہو فیس بک تا کا حبید میں واٹس اپ کو ڈکا ہم گوش داشت کنید.